لله رب العالمين. الحمد لله على نعمة الإيمان والإسلام. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبد الله ورسوله أرسله الله بالهدى ودين الحق. اللهم صل وسلم وبارك على رسولنا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، اتقوا الله عباد الله وراقبوه في السر والعلانية، واعلموا أن الله مع الذين اتقوا والذين هم محسنون. يقول الله عز وجل في محكم كتابه: أعوذ بالله من الشيطان الرجيم: والذين اجتنبوا الطاغوت أن يعبدوها وأنابوا إلى الله لهم البشرى فبشر عباد الذين يستمعون القول فيتبعون أحسنه أولئك الذين هداهم الله وأولئك هم أولو الألباب. صدق الله العظيم. Kära bröder, vi ska snacka om våra tiders stora problem. Det är att höra så mycket ting, eller att veta vad är bra, vad är dåligt, men icke följa det som är bra. يعلم ولكن لا يعمل، يسمع ولكن لا يطيع. Det som Allah Azza wa Jalla i denna aya som snackar positivt om en grupp. Allah säger den gruppen är sån. De hör massa ting, men följer det som är bäst. Gör det som är bäst. Icke gör det som är fel eller det som dåligt. Flera av oss, Allah Azza wa Jalla gick till oss aql, hjärn. Vi kan höra, vi kan förstå, vi kan snacka, vi kan spöra. Efterpå, vi kan lära vad är bra, vad är dåligt. Allah gick massa makt till oss, vi kan följa eller välja mellan det som är bra och det som är dåligt. Men Allah Azza wa Jalla snackar positivt om de som hör massa ting, men efterpå gör det som är bra. يتبعون أحسنه. Följer vilken ord är bäst, vilken råd är bäst, vilken väg är bäst, de följer den vägen. Allah snackar om den på positivt ting. Men i den tiden, det som vi har, kära bröder, flera av våra muslimer, de har massa kunskap, معلومات. De har massa ting. Hvis du ser en små ting till han säger jag vet, jag har läst. Kanske flera ting, stora imamer kanske visste icke, men idag han kan lära på grund av internet. Han kan lära massa ting. När du ser till han, jag vet, jag läste den, jag vet, jag läste den boken, jag hörde den imamen. Okej, mashallah, du lärde så mycket. När vi ser på hans liv, dessvärre vi ser ingenting. Allt som han har lärt, bara kunskap. Han samlat information, men han följer icke. I teorien han har massa ting, men i praktiken han har ingenting. Och det är våra största problem i den tiden, kära bröder. För exempel, du ser till han, du vet, bönen är fard, wajib, vi må be. Han säger jag vet. Och han kan läsa alla ayat till dig. Vilken ayat, vilken sura Allah har sagt om salat, om bönen. Men när du ser till han ber icke. När du ser, för exempel, islamen säger gris är haram, svin, khanzir. Jag vet, och det är väldigt farligt att spisa. Varför du spiser? Jag vet, men icke spör mig. Drick alkohol, säljer narkotika, brukar narkotika. Massa ting som Allah liker icke. Han vet. Kanske han vet som en lärare. Som är en läge, han vet vilken fel har. Men när du snackar med han fortäller till dig. Praktiken, dessvärre har ingenting. Det är våra största problem, kära bröder. Islamen säger icke bara läs. De som är läs, de är icke bäst. De som följer, de är bäst. På grund av dem, Allah Azza wa Jalla snackar väldigt positivt om den gruppen. الذين يستمعون القول, de som hör, فيتبعون أحسنه, gör det som är bäst. أولئك الذين هداهم الله, de är det som Allah hjälpte dem och visste dem riktigt väg. Och de ska gå till Jannah, till paradisen. Men de som vet och gör icke, Allah Azza wa Jalla ger stora straff till dem. لما تقولون ما لا تفعلون. Allah säger till oss, varför det som deras säger gör icke den? Och det är stora fel i våra liv, kära bröder. Jag kan inte ta exempel för våra moskéer och andra moskéer. Flera av våra muslimer, de vet vilken hadith profeten säger för att göra saf, taswiyat och saf.
من dess vara når vi ser سووا الصفوف ingen hörer. يا أخي du har hört. Flera gånger imamen, profeten säger till dig تسوية الصف من تمام الصلاة. Hvis du önskar att få god belöning, du ska stå på riktig plats. Icke la det som ledig platsen mellom to personer. Jeg vet. Okej, hvorfor du gjør ikke? Han tänker, hvis du vet det er nok til deg, men det er ikke nok. Eller andre største problem. Vitluk og luk. Stora ni'ma, mashallah. Vi vet profeten sallallahu alaihi wasallam har sagt, og alle muslimer vet det er ikke riktig å spise luk eller vitluk og komme til moské. Alle vet. Jeg tror at en person kan ikke si jeg hørte ikke den. Men dessverre, de spiser og kommer til moské. Akhi, du vet det er ikke bra. Jeg vet. Hvorfor du spiser? Ikke svar. Han tenker, hvis han vet det er ikke bra, det er nok til han. Han tenker det er riktig svar til han, og i dumme dager kan si til Allah, jeg visste det. Som en person sier, jeg vet det finnes en Allah, men jeg tror ikke på han. Jeg vet islamen er riktig religion, men jeg skal ikke følge islamen. Det er ikke riktig, kjære brødre. Allah Azza wa Jalla blir veldig sint på de som vet hva er bra, men følger ikke den. Vær så snill. Vårt største problem det er den. Vi mangler ikke kunnskap, vi mangler ikke ilm, men vi mangler personene som følger det. Inshallah, vi skal prøve, spesielt da Ramadan kommer, vi skal prøve å lære masse ting og praktisere den. Sette den i vårt liv. Ellers, det er sammen. En muslim vet alkohol er haram, og andre person han sier det er ikke haram, og begge to drikker. Hva er forskjell mellom dem? Ikke forskjell. Hvordan vi blir forskjell? Og følge det som er bra. Det som hjelper islamen, det er den. Og følge og gjøre den. Ikke bare vite. Allah Azza wa Jalla aldri sagt gode ting, de som vet det som er bra, men følger ikke. Aldri Allah sagt gode ting til dem. Allah Azza wa Jalla flere ayet fordømmer de som vet profeten Muhammed er profeten, men følger ikke han. Yehud, Mesih, Allah Azza wa Jalla i flere ayet i Koranen sier, dere vet han er profeten, men hvorfor dere følger ikke han? Hvorfor? Det som er viktig, hvorfor følger ikke? Inshallah, vi skal prøve å lære en ting. Det som vi lærer, vi skal følge den. Det som vi lærer, vi skal praktisere den. Ikke bare samle informasjon, og ikke praktisere. Det er ikke riktig i islamen. Narjullah Azza wa Jal, Allah hjelper oss, og vi blir av de gruppene som lestami'una al-qawla wa yattabi'una ahsanahu, inshallah. Hør hva er bra, og gjør det som er bra, inshallah. قالوا برايد مسلمان امي بحثا نخوشينا اخويا في زمان هانه بكن نخوشينا في زمان هانه گهداری کرنا گلک تشتا و نکرنا وان زانبون اوتناكي دوی آياتك مخوان خدا عز وجل مدح گروبك انسان ده مدح وان يعني تشتي باش بونيواند بجه دبي اوان كسي كو گهداريا گلک تشتاد كن گهداريت كن ولكن لدو او تشتي كو باشتر الدويد مشن Yani insan eki teştarat beje çıkara başa, yek dve çıkarak zarara. Ev dve çıkara başa, dve tu bxuy kefata te ha te duman hava bxini. Ev di ştat ve bnet bxuy pişkate hara malet hara te naqash bkevi. Kija jwan baştire, kija jwan fayda wanj din u dünya tarahe te gohdariya uy bki. Axoda medhiwan insan adede. Rabbi alemi btişteki gellek baş wana de bana insana per tişteki başın اوان انسان اجوان راضی بو ما زوام تخم جنت اخو ایرو پروبلما في زمانه ما و قالو بسلمانا قالك تشتا ام دزانن لامناكن ام زاندكن زانبون بس اجمره حال بو کی زانبون ابتنه و نکرن تشتکی پر گناه کی مزنه خدا دو قرآن پیروز دا قالك جارا لعنت لوان کسی کو دزانن راستی کیجه لدو راستی نامشن خدا لعنت لوان تیند آیت دا دبي ونزانن اف پیغمبر حقه و چما وی قبول ناکن ونزانن قرآن من حقه و چما قبول ناکن ونزانن اف اسلام ان دین حقه و چما قبول ناکن وزانن کیه ایرو درد می ان مازن جیا و قلوب سلمانا ام گلک تشتات خوین دزانن یقین بکن تشتکی جوارا بیجن قد کلمه کی زیادت لاتنه گلک تشت هنه نورمال مسلمان ما بلکه امام حنیفی زیاتر دزانن لو را انترنت درکتیا تبکی کتابات خوین گلک سرا دزانن
بلکی تج امام حنیفی را بگوت حیرا گوشت براز گوشت خنزیر چما حرامه بگوت خدا گوتیه چما وکیلی نزانم تج مسلمان کی انا پرس کی دزانه هم خدا گوتیه او چه قصراره کافی سده هه اتشما گوشت براز خوی خبردان نه عراق مشروب زراره تزانی خدا حرام کرده بله زراره و چیه زراره او قصه تشت گزاره محقق امام مالک ج نظامیه لورا علم انا دبیجه زراره بیا او قه اتشما بد خوی تشما دفروشی تشما بیکاره هانت کی اف مصیبت ما گلو مسلمانا ام نکارن چاره کی بیارا بدینن ام گشتنا زمان اکی دما کو نصیحت کی ددن گلک جارج مراد بجن سيد أزانم لمش فرزة إهرت فرزة كما تلمش ناكي تزاني كتزي حرام أزانم كما تزيتكي ما تزاني ظلم حرام بلا أزانم خادي قال لعنته قل ظالمان أي إتشما ظلمتكي أي جنجا مسلمان أي جنا مسلمان تشما سريخ فاتكي تعزيد قاري أزانم خادي قوتي سريخ بقرن إتشما سريخ ناقري وهر حاصل تشتكي جمرة هاتيا قوتن شكي هاتيا مينزان ولكن دبيت تزان بي تماما يعني زانبه تزانبه که اسلام فرضه تزانبه لمش فرضه تزانبه خدا هر تزانبه فایده بی اشتراتنه پراتیکات هی آنتنه عملت هی آنتنه تلویات ماشکه خدا عز وجل دقلك آیت دا دبیجه اوان انسان کزانن لناکن و چما نکریه و چما ناکن کد بیجه کبر مقتا عند الله ان تقولوا ما لا تفعلون دبی قلك گناه کی مازن الجم خدا تشتی کند بیجن و تشتی هانه نکن قالوا بسلمانة إيرود حياة مدى قال لك تشتهنا أم دزانن فرزة أم ناكن أم زانن حرامة أم دكن تجوان سؤال كي من قرآن خواندية من فلان كتابه خواندية من بخاري خواندية من مسلم خواندية من توراة خواندية زبور خواندية ورحصل خواندنا قال لك خواندنا يقين بكن قال لك جارة هنك مسلمان ما هنج إمام مالك زاتر خواندنا إمام حنيفي زاتر كتابه خواندنا تتماشي واند كي شيطان كي فرقه واندنا كابزان أبوناته نفس وام تكبر وام زند كن بفي شكل يعني دكارن خو خلاص بكن ام كان حب مثال سر مسلمان ناو مزگفت ادا بدن يعني بريام تقحر جانا ام مجبور سر خو بيجن ابي در ودن گمنا چوان لميج جامعه صف جامعه ام تف زانه صف جامعه پیغمبر گوتيه و هر مسلمان ایت جامعه زانه جماعت مهمه لميج جماعت شرط جماعت سريت راس بن كلك هبي والایتنا بن ملتب مل برايت مسلمان رابه تف زانن فيها كتي جامعه او خدوي آلي او خدوي آلي نزيكي هفرونانن وكا كو جيران جاني وان ده هبه نزيكي هبن كونتاكت چه بيانه تشتك ساكنوت نه تزانيك پیغمبر گوتيه خو نزيكي براي خوبه تزانيك پیغمبر گوتيه والایت صافه ده خيرا يتنشترا تفيات زاني بري زانم تشما وهناكي يعني مثلا ام تفت زانم پیغمبر امام وظيفه پیغمبر دين عليه الصلاه والسلام دين پیغمبر بيجه امام دجاخ پیش دابدن پاش دابدن ورد هرن وې دهر خلاص بكن تنه وكاكو في امام انا روبوت اكيد فرا امام نه روبوت امام وظيفه پیغمبر كشتر امر پیغمبر بيجه عليه الصلاه والسلام ياجي مصيبت كما يدن بيوازو سير چخاره وان هرسي بلايق بنا سرمه بنا سبب كو قالك مسلمان جامعه دركبن بلكي تفكي مسلمان كو پشكي روكي هاتوه جامعه محقق زانه کو پیغمبر علیه الصلاة والسلام گوتیه گلو انسانک وسیر و پیواز اخوار نین جامعه اوی کلمانی دماغ ام بجن که مسلمان ما کیفت کند بوا پیغمبر گوتیه نه چه جامعه او زند که پیغمبر وها گوتی او نزانه که پیغمبر جزا دایه اوان صحابی که پیغمبر دگو نین جامعه اف کلمه پیغمبر جزا کی بوجوارا از چواش خیره جامعه محروم دمینم دگو خلاص از ایدی پیواز و سیره ناخم پیغمبر قحره بی کلمه جوارا گو کی سیر و پیواز اخوار برا نه جامعه ما هدی سکنین هر مسلمان ما في تشتهانه دزانه بله مسلمان تزاني سيرو بيفاز نباشد چما تخويت جامعه جيران تعاجز تبن يعني وكا كو فابريقا سيرات مزگفت ده بينا مد هشمت يعني چما توات كي تزاني نباشه ازانم واتا گودريا پیغمبر نکر عليه الصلاه والسلام دكتوره كي بلكي اشترى گوتيه باشه لي ازانكم دكتور بيجن باشه دكتور انا ايمانهم سيرو بيفازاتنا بحباهيه في ازانبن يعني ام العسمان ناجي نهايه مجي دكتور چج مرورات بيجن دكتور كي نابه سيرو بيوازا بخو في حبيب خو في حبيب خو هذا ام بيجن دكتور كي بشاشتي جو بيواز باشن نظام شرا حيرا پیغمبر تشتكي گوتيه پیغمبر خود تشتكي بيجا دكتور كي بلكي ايمان اي خودت نه تشتكي ديد بيجا تچما گوداريا اف پیغمبر مبارك ناكي كد دوي هريتي هر جنته ليت الگوداري اف دكتور هانيت كي تچما گوداريا ويات كي
پروبلما ما ان مازن اوه گلو بسلمانم گهداری تشتی باش ناکن لما خدا دبیجه گلک تشتا گهداری کن لئن تشتی بخیتن وید کن یتبعون احسنه دبی لدوی اوه باشتر دچن اوه دها رند اوه دها قنج اوه دها مقبول جم خدا لدوی ریحانه دچن هر کس خبر ده ضرارت نه خدا عقل دایم امتکارم فهم بکن چه باشه چه نباشه چه قنجه چه خرابه ام دزانن کس کی برا نبیجه از جاهل و نزانم ولكن ایک اسلامش مراد بیجه دبی گلک تشتاتن خواندن تا گهداری کر کیجا باشرت لدوی ریحانه بمشه اوه خدا اشتا راضی به اوه که پیغمبر کیف خوش ببته رجا قیامت بیجه اوه امتا من یا ربی کار به فایده کشترا دعا کشترا بکه شفاعت کشترا بکه لدم وقت گهداری پیغمبر کل تا گود اوه ده حالت عیشت قدیه وظیفات تنهیدی بزامن اوجا بلا و مصیبت ما گرانتره یعنی مصیبت ما وی زمان هانه بکردی ام بیجن ام گلک تشتات زانن ام تشتکی جناکن درد ما ان مازن جی اوه هیوی رجا مج رب عالم اوه کو ایمان ما بقوت بکه تشتی بخیره که ام زانن ام بکن ده خبردان ابتنه دا نمینه ام نبن وکوان انسان که مالا وان دا کتاب گلکن و تو کتابکی ناخوینن دو کتابکی جنامشن ام نبجوان انسانا ام ببن وان انسانی که دخوینه و پیکار و خباتت که اوانی که گلک دخوینن دوی ریحانه دا نامشن خدات قرآن داد بجه وکوان کره كمثل الحمار يحمل اسفارا دبي وكوان كره كتاب سر بشتوانن كتاب كره كتابه توم كريه توب كريه كرچش كتابه فهمتك انسان کو گلک دخوینه نکشی فرق وان هر جهه نامینه خدا عقل و فهمه کی بدمه زانبون کل جمعه به پراتیک شمره ام به مجوان کسی کو دخوینن و تشت زانبون جی دمشن تحقیب وید کن نه خواندن ابتنه خواندن و عمل خدا بك نسيب ما إن شاء الله أقول قولي هذا واستغفر الله العظيم لي ولكم ولسائر المسلمين استغفروه إنه هو الغفور الرحيم الحمد لله رب العالمين الحمد لله حمد الكاملين أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبد الله ورسوله أرسله الله بالهدى ودين الحق أما بعد اتقوا الله عباد الله روي عن ابن عباس عبد الله بن عباس رضي الله عنهما يقول في قول الله عز وجل الذين يتبعون أحسنه له كلام هو الرجل يسمع الحسن والقبيح فيتحدث بالحسن وينكف أو يكف عن القبيح لا يتكلم بالقبيح هذا كذلك أمر مهم تسمع كثيرا فتخفي ما هو سيء وتنشر ما هو جميل وخير كذلك يتبعون أحسنه له معنى مثل هذا عبد الله بن عباس دار en stor sahabehan sier også der veldig bra når dere hører masse ting, dårlige ting, gode ting, positivt, negativt og gjemme det som negativt, dårlig og si til folk det som bra av og til vi snakker negativt alle personer tenker alt dårlig men det ikke sånn vi har flere ting som positivt hvis vi forteller ikke det som positivt hele tiden negativt vi skal dø snart خلاص ferdig vi skal sitte men når vi forteller det som positivt den tida vi står på oss og vi sier vi kan gjøre den og det bra alhamdulillah finnes noen personer som bra og vi kan gjøre det som bra også det god ting høre masse ting men bare si det som bra Abdullah kure Abbas خدا راضی به kure آپ پیغمبره گفت نکویا خوش هل سروی آیت هانه دبی اوان کسی خدا جوان راضی و مدح وان دای خدای عالمه دبی اوان کسی کو گلک تشتا گهداریت کن تشتی باش و خراب تب جوان راد بجن ملت تشتی خیر دبی و هنیک تشتی خراب جوان راد بجن فقط دمک او خبر ددن تشتی باش ملت راد بجن تشتی خراب ود شرن گلک جارا مسلمان تین رودنین فلان کس کچای و هاکر فلان کس جنای و هاکر فلان کس و هاکر هر تشتی خراب دبین انسان دبی یا رب تموری رحمت دنیا خرابیه جارا انسان جنا خودش که بشه که او قصاق بحث خرابات کن ایکا بحث انسان باش بکه انسان رند بکه انسان محترم بکه دم وقت بيجي الحمد لله دمك خير وبركات هي جماعه ابي نصيحتك قالوا جماعه تشتي بخير بيجن تشتي بخير بلا بكن يعني وقت هر یک جو پارفوم کی دستی دا بلا بکه بین مزگفت چابه و هم هر کس کی سیر و چخاره کی بلا که بین مزگفت چابه في شکل هانه يعني تشتي بخير بيجن برهنه کی باوريه مموره كيف مموره دل مرحت بن بجن الحمد لله انسان بخير هنا صالح هنا باش هنا خدي ایمان هنا وی وقت بلکه ام خوشی کار و خباته کی بکن امودک ما چبه لدمک هر دم تشتی خراب بجی
تبج لا إله إلا الله محمد رسول الله خلاص ولا كسكي ساغلام نما دنيا خرابو مالا ما تشو خدا ما بقر النجوان إنساني كنت تشتي باش قهداري تكن تشتي باش تبجني إن شاء الله. اللهم اغفر للمؤمنين والمؤمنات المسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك سميع قريب مجيب الدعوات. اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته ولا عيبا إلا سترته ولا مريضا إلا شفيته. اللهم اشف مرضانا ومرضى المسلمين. اللهم اشف مرضانا ومرضى المسلمين. اللهم ارحم موتانا وموتى المسلمين. اللهم انصر عبادك المظلومين في كل بقاع الأرض كن لهم عونا يا عزيز يا جبار. انتقم من أعدائهم اجمع شملنا عليهم وفرق كلماتهم أمامنا يا أرحم الراحمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. عباد الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. وأقم